ڈاکٹر صاحب دی طبیعت بڑی خراب ہے کی اے دلاندا کو مسئلہ ہے لاندا جی ہاں بو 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 جی بو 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 او نو اے اے لاندا مسئلہ ہے لمبی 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 اے تھرا پانی دا بس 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 ٹھیک ہے اے تو اے نا میری نرو کمزور ہے میں دسنا کتھے پہنچ گئی بھائی لات کر دے ڈاکٹر دے کے بلا ہے اے لاندے درد کر نہیں میں کہے بی پی ہائی نتی جو لاندا ایک ہے ایک بی پی ہاں اے بی پی ہائی جی نا جاو دے جا کر دسنے کوئی ہائی لو تھی وے تا میری مشین